ادا وڏا، ڳالهه ڪبي سچي، پوء ڪنهن کي وڻي يا نه وڻي. توکي ته خبر آ، اسان ٻئي ڀائر سچ ڳالهايون ڪونه ۽ ڪوڙ سان پنهنجي لڳي ئي ڪانه. ملائي تاڙو. ها سائين ها، بروبر آهيو ته ٻئي گامون سچار جا پٽ، پر پوء اها گامونء کي خبر آهي الائي ڪونهي. گلڻ، اسان سچ ڳالهائينداسين ته توکي ڪاوڙ لڳندي. ۽ ڪاوڙ آهي حرام. جي تون کائيندين نه ته گناهه وري اسان کي ٿيندو. اڙي پر ڳالهه ڪهڙي آ؟ مون کي به ته ٻڌايو نه. ڳالهه ڳالهه جهڙي آهي، هروڀرو خون جهڙي ناهي. ڇو ته غيرت وارو گر تو ۾ آهي ئي ڪونه. ڇو با ڇو؟ مان وڏو غيرتي آهيان. اها الڳ ڳالهه آ جو مون کي غيرت ايندي ڪونهي. باقي آهيان وڏو غيرتي. ها. نڪو نڪو. دل کي اها دعا ئي ڪونه ٿي لڳي پئي. دل سان لڳئي يا نه لڳئي پر مهرباني ڪري ٻڌاء ته سهي ڳالهه ڪهڙي آ؟ اسان توکي ڪيئن ٻڌايون ادا، يار اسان کي ته شرم ٿو اچي پيو. اها ڳالهه ٻي آهي ته توکي ٻڌڻ کان پوء به شرم نه ايندو. پر ڳالهه ڪهڙي آ، ٻڌايو ڇو نه ٿا؟ هي ڪاميڊي ڊرامو آ ڪو سسپينس ٿورئي آ جو وڃو ٿا هر هر سسپينس وڌائيندا. هاڻي اسان توکي ڪيئن ٻڌايون ته تو واري مائي گلي ۽ ڌنوء جو چڪر آهي. توکي ته خبر آهي ته ولوء کي 15 لک ڪنهن ڀري ڏنا. الوء تي جيڪو قرض هو ولوء جو اهي پئسا به ته سيٺ ڌنوء ڏنا تو واري گهر واريء کي. اڄڪلهه ڪير ٿو ڪنهن کي ايترا پئسا ڏي سو به بنا لالچ جي. تنهنجي ۽ گليء جي شادي به ته ڌنوء ڪرائي هئي نه، ها؟ ۽ تو واري زال ڌنوء جي ويجهو اچي، عليڪ سليڪ ڪرڻ ۾ سهولت ٿئي. ادا وڏا، ڪهڙو گلوء کي غيرت ايندي جو گلوء کي حقيقتون ڪو ٻڌائي. اٿ ته هلون. ويلڙي! الڙي مون کي غيرت ڇو نه ٿي اچي. امان، اسان سڄي عمر بکن ۽ ڏکن ۾ گذاريوسي، گلوء وري ڪهڙا مون کي سک ڏنا آهن. اسان عورتن جي مجبوري آهي ڌيء، ڏکن ۽ سکن ۾ گذارڻو ٿو پئي. حوالي به ڪروڙپتي ٿي ويو آهي. امان، تون مون کي حوالي سان ڇو نه پرڻايو؟ مان به ڪار ۾ چڙهي گهمان ها نه. ڇوري، مون کي جيڪڏهن خبر هجي ها ته حوالي ڪروڙپتي ٿي ويندو ته مان پڻهين سان شادي ڪيان ها. سڀ کان اول حوالي سان شادي ته مان ڪيان ها. پڻهين به ويو آ بئنڪ ۾ جاچ ڪرڻ. متان پڻهين جو به ڪو پراڻو سراڻو کاتو هجي بئنڪ ۾. توبه مائي توبه هتي ڪير به ڪنهن جو ڪونهي. جلدي ڪيو امان جلدي ڪيو مون کي وهنجائي سهنجائي نوان ڪپڙا ڏيو ته مان ماڻهو ٿيان ڏسڻ جهڙو ئي نه ٿيو آهيان. مئا فقير آهين پڪڙي آئين ۽ خيرات به ائين ٿو گهرين ڄڻ الڙ تنهنجو پيء هجي. معاف ڪر فقير کليو ناهي نڪر ٻاهر نه ته گلو بڇينديمانء. هاء هاء قسمت انڌيون سنڌيون سڀ منهنجي ڳچيء ۾، هيڏي مون کي ڏسو ته سهيون. مان الڙ آهيان، الڙ، الو، جوئاري، رک شرط. اڙي ها! سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.